وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِي الظَّالِمِينَ۔ آمنت بالله، صدق الله مولانا العظيم۔ درود شریف۔ اللهم صل على سيدنا محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا وعلى آلك وأصحابك يا نبي الله۔ الصلاة والسلام عليك يا نورا من نور الله وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا محمد۔ اللہ رب العزت حاضری قبول فرمائے۔ جس مقصد نال محفل دا اہتمام کیتا ڳیا، اللہ او جائز نیک مقصد پورا فرمائے۔ آقا سئیں دی اولاد پاک، امجاد پاک، احفاد پاک، آپ دے خانوادے دا، آپ دی اولاد دا، آپ دی آل دا اور آپ دے خاندان اقدس دا ذکر محض ایں رضا واسطے کریندے ہیں کہ آقا دی ذات پاک نے اپݨی زبان اقدس نال واضح طور تے ارشاد فرمایا، وذكر الصالحين تنزل الرحمة۔ جݙݨ تساں اپݨیاں زباناں دے نالوں میرے پاکیزہ لوگاں دا ذکر کریندے وے، تاں ول میں رب اپݨی رحمت تہاݙے تے نچھاور کر ݙینداں۔ وفي رواية، آقا کریم دی ذات پاک نے ارشاد فرمایا، وذكر الصالحين كفارة الذنوب۔ جݙݨ تساں پاکیزہ لوگاں دا ذکر کریندے وے، انہاں دے ذکر دی برکت نال میں رب تہاݙے گناہاں کوں معاف کر۔ سبحان اللہ۔ دھرتی وچ او شخص کتنا خوش نصیب ہے جئیں صرف پاکاں دا ذکر کیتے۔ پاک بݨا نہیں، پاک بݨݨ دی کوشش نہیں کیتی، پاک بݨݨ دی جدوجہد نہیں کیتی، محض ذکر چا کیتس۔ سبحان اللہ۔ اور کیندا ذکر کیتس؟ پاکیزہ لوگاں دا۔ اور جماعت اہل سنت دا عقیدہ ہے، پاک ہے کون؟ جیندا تعلق سئیں نال تھی ڳئے۔ سبحان اللہ۔ جیندا تعلق آقا دی ذات پاک نال تھی ڳئے نا۔ خدا دی ذات پاک نے فرمایا، محبوب، میں انہاں کوں پاک آپ نہیں کیتا، بلکہ میں رب اختیار تہاکوں ݙتے۔ محبوب، جیلے اختیار تہاکوں ݙتے، ہݨ میں خدا تاں پاک کریندا ہاں ہی، مگر میں رب تہاکوں جو ݙتے میں اختیار، اللہ ول میں کیا کراں؟ خدا دی ذات پاک فرمایا، ويزكيهم، ہݨ محمد توں ہی پاک کر۔ تاں پتہ چل ڳیا جیویں خدا تعالیٰ دی ذات پاک اپݨے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم کوں اتنیاں وݙیاں صفاتاں نال متصف کیتے، تاں کائنات اچ جیڑھی آقا کریم دی اولاد پاک ہے، او وی قیامت تک واسطے انہاں صفتاں اچ متصف ہے، جیڑھی کائنات اچ اللہ دی ذات پاک نے شان محمد عربی کوں عطا کیتی۔ کیونکہ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک ہن، اور نبی جتنے وی ایں دھرتی دے اتے لوکاں دی ہدایت واسطے مبعوث تھئن، تشریف گھن تے آئن، ایں جگہ دے اتے آئن تے حاضر تھئن۔ اللہ کریم دی پاک بارگاہ دے وچوں انہاں نے کوئی نہ کوئی رب دی پاک بارگاہ وچ دعا منگی ہے۔ جیویں کہ واضح طور دے اتے ہے، حضرت سیدنا آدم علیہ السلام آپ وی اللہ دی پاک بارگاہ وچ دعا منگے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ وی رب دی پاک بارگاہ وچ دعا منگے۔ سیدنا حضرت یونس نبی وی رب دی پاک بارگاہ وچ دعا منگے۔ حضرت سیدنا عیسیٰ روح اللہ سرکار آپ وی اللہ دی پاک بارگاہ وچ دعا منگے۔ مگر خدا دی ذات پاک جتنے وی انبیاء کرام تشریف گھن تے آئن، خدا نے کہیں دی دعا کوں رد نہیں کیتا، بلکہ اللہ نے قبول کیتا۔ ہاں، قرآن مجید دے ٻئے مقام تے ارشاد فرمایا، اللہ نے فرمایا، صرف میں خدا تعالیٰ دی ذات پاک انبیاء دی دعا کوں قبول نہ، بلکہ ادعوني أستجب لكم، اگر تہاݙے وچوں کہیں دا دل تھی تے میݙے کولوں منگے چا، میں خدا قبول کر۔ تاں پتہ چل ڳیا نبیاں دا صدقہ اللہ کریم دی ذات پاک ساݙی وی دعا کوں ردی دی ٹوکری اچ نہیں پیندا، بلکہ رب دی ذات پاک مستجاب کریندا اور شرف قبولیت دے مقام تے فائز رکھدے۔ انسان عام ہووے تے رب دی پاک بارگاہ وچ دعا منگے، اوندی دعا قبول ہے۔ جݙݨ آمنہ دا لال ہوندے۔ محمد مصطفیٰ منگے۔ جݙݨ لجپال کریم منگے، تاں نبی اللہ دی پاک بارگاہ وچ ہک وار عرض کیتا، اللہ، میں تیݙی پاک بارگاہ وچ نبوت گھن گھدی، رسالت گھن گھدی، اڄ میں عرض کرینا، میکوں شہادت تاں ݙے۔ توجہ کرو چا، ہݨ نبوت اللہ کریم دی ذات پاک نے عطا کیتی ہے، رسالت وی عطا کیتی ہے۔ آخر کیا پئے ڳیا ہئی؟ آخر کیا تھی ڳیا ہئی؟ آخر کیا کجھ آ چکا ہئی کہ آقا دی ذات پاک خدا دی پاک بارگاہ وچ عرض ٻیٹھے کریندے، مولا، میکوں شہادت دا رتبہ عطا کرو۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، محبوب، ہݨ زبان تیݙی ہے، مگر طریقہ مختلف ہے۔ میں خدا چاہنا تیݙی دعا کوں قبول کراں، پر محبوب، شہادت واسطے نا انسان کوں اپݨا جسم دشمن دے سپرد کرݨا پوندے، دشمن دے حوالے کرݨا پوندے، دشمن دے ذمے لاوݨا پوندے، اور او دشمن اپݨی طاقت دا اتنا بے بہا خرچ کریندے کہ ول بندے دے پورے جسم دے ٹکڑے کر چھوڑیندے۔ اور اوندے جسم دے ریزے ریزے کریندے، اور ول اپݨے گھوڑاں دے سنباں دے تلے اوندے جسم کوں روندیندے، اور جب تک اوندے جسم دی تذلیل کائنا کریسی، اوں وقت تک میں رب دی ذات پاک کہیں کوں شہادت تے علو مرتبت تے مقام تے فائز کائنا کریساں۔ محبوب، دعا تیݙی ہے، جسم تیݙا ہے، ہݨ میں خدا دی غیرت گوارا نہیں کریندی، ہووے تیݙی دعا تے قبول نہ کراں، تے ہووے تیݙا جسم تے دشمن تے سپرد کراں، پر محبوب دعا قبول کرے نا، پر میݙی ہک شرط ہے۔ اللہ کیا؟ فرمایا، انداز بدلا چھوڑ۔ اللہ اکبر۔ تے ایندے واسطے خدا تعالیٰ دی ذات پاک نے کیا کجھ کیتا، او تفسیراں وچ اڄ وی موجود ہن، تاریخاں وچ اڄ وی موجود ہن۔ اہل سیر حضرات نے جو کتاباں دے اندر واقعات درج کیتے ہن، او شاید کہ علماء دی اکھ توں چکے ہوئے کائنی، علماء دی اکھ توں پوشیدہ وی کائنی، چھپے ہوئے وی کائنی، لکے ہوئے وی کائنی۔ او اڄ وی انشراح صدر ہن، واضح طور تے اتے ہن، ڈنکے دی چوٹ اتے ہن، ببانگ دال ہن، مگر کائنات وچ کوئی بندہ انبیاء کرام، آقا کریم دی اولاد پاک کوں ایویں بیان کائنا کریسی جیویں جماعت اہل سنت تے۔ کیونکہ اے اللہ کریم دی ذات پاک نے اے حصہ صرف ݙتا ہی محمد مصطفیٰ دے غلاماں۔ تے نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم رب دی پاک بارگاہ وچ عرض کرن، اللہ میکوں شہادت ݙے۔ تاں شہادت واسطے اللہ کریم دی ذات پاک نے آپ دی دعا کوں قبول کیتا، مگر خدا دی ذات پاک نے فرمایا، محبوب، دعا کوں قبول کرے نا، پر میں رب دی ذات پاک ابتدا تیݙے توں کریساں۔ ظاہر کہیں ٻئے دے جسم توں چا کریساں۔ ابتدا کتھوں تھئی ہے؟ آقا کریم علیہ الصلوٰۃ والتسلیم دی ذات واسطے اللہ دی ذات پاک نے شہادت ہک نہ رکھی ہے، نبی سئیں واسطے شہادتاں ݙو رکھیاں ہن۔ ہک شہادت سری، ہک شہادت جہری۔ سوکھے سوکھے الفاظ ہن، یاد کیتے کرو۔ اور یاد کر کے نا اپݨے ٻالاں کوں سݨائے کرو۔ اور اپݨے ٻالاں دے سامݨے نا شہادت دیاں قسماں سݨایا کرو۔ ہیں؟ ہیر رانجھے دا قصہ تاں سݨا ہی چھوڑیندے۔ ٻال نہ پیا سمدا ہووے تاں میرے خیال دے لوری ݙے چھوڑیندے وے۔ کݙاں کہیں ٻال کوں حسین دی لوری ݙے کے ݙیکھو۔ پتر بݨسی حسینی۔ اگر اتنا توجہ کرائے چا، آپ نے فرمایا، محبوب، تہاݙے واسطے شہادت، ہر کہیں واسطے شہادت ہک، مگر محبوب تیݙے واسطے شہادتاں ݙو۔ اللہ سئیاں، میݙے واسطے شہادتاں ݙو کیوں؟ شہادت اگر ݙو ہووے نا تے ول جسم وی ݙو ہووے۔ توجہ، شہادت اگر ہک ہوسی تاں جسم وی ہک ہوسی، اگر شہادتاں ݙو ہوسن تاں جسم وی ݙو ہوسن۔ اللہ نے فرمایا، محبوب، دعا تہاݙی ہے، کہیں رنگ اچ قبول تاں کریساں۔ مگر میں رب دی ذات پاک شہادت دے سارے درجے تہاݙے توں قربان کریساں۔ ہݨ اتھاں توجہ کرو، ابتدا کیویں تھئی ہے، ول ظاہر کیویں تھئی ہے۔ سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی سیرت طیبہ، حیات اقدس دے اندر جیڑھی غزوہ خیبر تھئی ہے نا، اے غزوہ خیبر بڑی ہولناک تھئی ہے۔ اور اتنی دشمناں نے اپݨی طاقت دا اظہار کیتا ہے کہ شاید کہ اڄ تک تھیندی ہووے۔ مگر اڄ وی کوئی شخص آکھ ݙیوے، نہیں بھئی، پاکستان نہیں، دنیا دے اندر پہلی جنگ عظیم تھئی ہئی، ݙوجھی جنگ عظیم تھئی ہئی، اوندے اندر اتنا نقصان تھیا ہئی، اتنا نقصان تھیا ہئی۔ میں تہاݙے کول پچھداں، سب نقصان سر اکھاں دے، پر کوئی اتنی مذموم حرکت تاں کائنا کیتی ڳئی ہوسی کہ نبی کوں زہر ݙتی ڳئی۔ کہیں the general مر ڳیا ہوسی، کہیں دا کرنل مر ڳیا ہوسی، کہیں دا لیفٹیننٹ مر ڳیا ہوسی، کہیں دا جرنیل مر ڳیا ہوسی، بھلے سر اکھاں دے ہے، مگر عزت ہے، توقیر ہے، بلندی ہے، مقام ہے، مگر کائنات وچ اتنا بھیانک عمل تاں کہیں نہ کیتا ہوسی نا۔ مگر اے جیڑھی خیبر دا مقام ہئی نا، ایندے اندر جیڑھے لوگاں نے ݙٹھا کہ مسلمان ایں طریقے نال جنگ پئے لڑدن، کوئی ایسا طریقہ استعمال کرو کہ ہمیشہ واسطے نبی دا وی کم تھی ونڄے اور نبی دے غلاماں دا وی کم تھی ونڄے۔ کہیں بندے تاں ذمہ واری کوں قبول نہ کیتا، مگر ہک خبیثہ یہودیہ عورت ہئی، سرائیکی چ آکھاں یہودݨ عورت ہئی۔ کیا ہئی؟ یہودݨ عورت۔ اوں آکھیا، اگر میں اے کم کراں چا، تساں میکوں انعام کیا ݙیسو؟ اوں آکھیا، منہ منگا قیمت پاویں، انعام گھنیں، پر نبی دا کم کر آ۔ اوں آکھیا، ول اے ݙسا، اگر کم کر تے آساں، ݙسا تاں سہی، توں انعام کیا ݙیسیں؟ اوں آکھیا، میں انعام جو کجھ ݙیساں، توں جو منگسیں میں ݙیساں، مگر اے ݙسا، توں طریقہ کیا کریسیں؟ اوں آکھیا، طریقہ میݙے کول ہے۔ نبی دی ذات اتے حملے واسطے عورت آئی وے، اور عورت وی یہودݨ ہے۔ تے تیار کرݨ والے کون ہن؟ یہودی۔ خیال کیتا کرو، یہودیاں دی سازش وݙی ساری ہوندی وے۔ اے کہیں رنگ اچ ہی مسلماناں تے حملہ کر سڳدے ہن۔ انہاں جیلے نبی اتے رعایت نہیں کیتی، توں تے میں کیڑھے باغ دی مولی؟ اگر او اتھوں ہک عورت کوں چا کے امریکہ وچ پالے، اوکوں وݙا سارا انعام ݙیوے، ٻتھاڑ ہی سدھا نہ ہووے کتی دا، تے او یہودی دے ملک وچ ٻہہ تے بھونکے، تے بھونک کے اپݨی زبان نال آکھے، نکاح دی ضرورت ہی کائنی۔ ہیں؟ او اپݨے طریقے نال آکھ ݙیوے، اوئے پارٹنرشپ رکھو، اوئے گلی کتی رن، توں ٻیٹھی ہووے عمر دے دور۔ تیکوں کائنات اچ لوگ کر تے ݙسا ݙیوے نا، مگر قربان تھی ونڄاں آقا کریم علیہ الصلوۃ والسلام دی غلامی مبارک توں۔ رب تعالیٰ دی ذات پاک دے، رب اللہ دی پاک بارگاہ وچوں جیڑھا اے اعلان کیتا ہے، اللہ نے فرمایا، محبوب، میں خدا دی غیرت تاں کائنی کہ میں اتنا کجھ، سارا کجھ تیݙے اتے کرواواں، پر محبوب، دعا جو تیݙی ہے۔ محبوب، زبان جو تیݙی ہے، محبوب، جملے جو تیݙے ہن، مگر اللہ رب العزت دے پاک محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک جیڑھے اوں جگہ دے اتے موجود ہن، اوں زینب بنت حارث نامی عورت نے کھاݨے چ زہر ملایا۔ کیا ملایا؟ سارے ٻولو۔ اے سارے لفظ ٻولو۔ زہر ملایا کھاݨے وچ۔ ناں زینب ہس، پیو دا ناں حارث ہس۔ یہودݨ آئی، کھاݨا ملا تے پکا تے نبی دی خدمت وچ آ ڳئی۔ سرکار دی ذات پاک جنگ دے میدان وچ تشریف فرما ہن۔ آقا دی ذات پاک جیلے نگاہ نبوت نال ݙٹھے نا، تے سرکار دی ذات پاک نے اے نہیں پچھا کون ہے، کتھوں آئی ہے۔ آقا دی ذات پاک نے پہلا جملہ فرمایا، فرمایا، بنت الحارث، حارث دی دھی زینب ہے؟ چونک ڳئی ہے، لرزہ طاری تھئے، کپکپی طاری تھئی ہے۔ جج دے سامݨے کھڑا ہووے، بندے دے ہوش مک ویندن، حواس باختہ تھی ویندن۔ نبی دے سامݨے چیتا کتھوں رہندا سی؟ جلدی نال اپݨے جسم کوں قابو تے کنٹرول کریندے ہوئے اپݨے نفس نال مخاطب تھی تے آہدی ہے، پتہ تاں کائنا ہس، ناں ہی کائنا ݙساں، کہیں کوئی علم ہی کائنا ہئی میݙا ناں کیا ہے۔ جیڑھے نبی کولوں میݙا ناں نہیں لکا، جیڑھا کجھ کھاݨے چ لکا کے آئی آں، بھلا او لکے؟ پر نبی نبی ہن، لجپال لجپال ہن۔ آقا دی ذات پاک نے فرمایا، تیں حرکت کیتی ہے، میں مصطفیٰ دی ذات پاک ایکوں دے اتے پردہ ݙتے اور ایکوں چھپائے۔ آقا، چھپایا کیوں ہے؟ سرکار دی ذات پاک فرمایا، رہندی دنیا تک پیغام ݙیوݨا چاہنا، اگر ایکوں آشکار چا کراں ہا، ول شہادت کائنا ملے ہا۔ اگر ایکوں ظاہر چا کراں ہا، تاں خدا دی ذات پاک ایندی ابتدا خیبر دے مقام توں کائنا کرے ہا، پردہ تاں ݙتے تاکہ قیامت تک واسطے دعا ہی قبول تھی ونڄے، شہادت دی ابتدا ہی تھی ونڄے۔ پتہ تاں سہی، خبر تاں ہئی۔ مگر سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے، قاری الطاف صاحب ہوراں تاں میݙی اڄ ڳڈی چا چھوڑی، پر میکوں او کپڑے پوا چھوڑن جیڑھے میݙے جسم کولوں وݙے ہن، حالانکہ میں اپݨے جسم دے مطابق نہ کپڑے سلے۔ پر سارے مولوی بیچارے پریشان، بلکہ میݙے سݨݨ والے کہیں کہیں ویلے میݙے نال پریشان ہوئے، پیر کوں کپڑے وݙے پاوے۔ اللہ دی قسم، میݙا ہی دل تھیندا۔ نعرہ تکبیر۔ مگر چاہنا ایہو کجھ ہاں۔ حلف کرݨ چاہیے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک، نعرہ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے انہاں دا حسن ظن ہے، انہاں دیاں محبتاں ہن، اے انہاں دا پیار ہے، انہاں دا خلوص ہے۔ مگر میرے خیال ہے جنہی وار اساں سائیاں دی بارگاہ دے اندر حلف چاوݨ واسطے ویندے پئے ہاسے تاں میݙا پروگرام کیتھائیں جہان والی سائیڈ تے حافظ غلام محمد اکبر صاحب ہن۔ او کئی عرصہ پہلے ٹائم کیتا ہویا نے، ہک ݙینہوارا پہلے ساکوں پتہ لڳا، سائیں ہوراں ٻاہر دے دورے توں اچانک آئے تے ول انہاں فرمایا بھئی اے میٹنگ کرو۔ ول او آکھ ݙتا ڳیا تے ول اݙے چلے ڳیوسے۔ اکبر میاں کوں میں آکھا، میاں میݙی ایویں مصروفیت تھی ڳئی۔ میکوں پیا آہدن، اوویں تساں میݙے مرشد ہیوے، پر میں ویندا ہسپتال پیاں۔ میں کہ وجہ؟ آہدے اتی عرصہ تانگھ رکھیں۔ ہائے ہائے۔ ول اڄ جیڑھے موقع ہے تساں ویندے پئے وے، میں کہ اوویں تاں میݙے اتے اعتبار نہ ہوسی، مولویاں دے اتے اعتبار گھٹ کریندن لوک۔ او آکھ ݙیندن بھئی ایݙے شاید مݙی تھوڑی ہوسی، اݙے زیادہ ہوسی۔ او کل پرسوں ایݙے ودے ریہے ہیں، پرلی سائیڈ دے اتے، ول او کاکا ݙساوے پیا ہا کہ پیر توں چوکھے گھنے، میں کہ میں مک مکا کے میکوں پیا آہدن، اساں ہک مولوی صاحب ہوراں کوں سݙے ہوں، آکھیا اگر 10 توں 11 پڑھیسو تاں 60,000 گھنساں، ظہر توں عصر پڑھیسو تاں ول 80,000 گھنساں۔ 10 توں 11 پڑھیسو تاں 60,000 گھنساں، ظہر توں عصر پڑھیسو تاں ول 80,000 گھنساں۔ میں کہ ول میں مغرب توں بعد چا خاندان ہے۔ تاں ایں علاقے چ نا مولویاں دے ریٹ ہوندے۔ تے پہلے وی میں جیلے بچپن اچ ہم نا سݨدا ہم بھئی اساں مولویاں دی تقریر سݨنے، ول اݙے ہی ویندے ہن، او کݙے جنے اساں 9، 10 کوڑے بکھر ہوندے۔ اڄ کل احمد رضا ہی ہلکا تھیا۔ علامہ شوکت سیالوی صاحب ہوراں جیڑھا 10 کوں پہلا جلسہ پڑھے، او 6 توں 7 پڑھے۔ سویرے 6 توں 7 وڄے۔ تے 6 توں 7 وڄے جیلے آپ نے جلسہ پڑھے، 5 توں 6 ہزار بندہ موجود ہے۔ اگر تساں کݙاں سݨ کے ݙیکھݨا چاہو نا، تے ول ساݙے رلے کہیں ویلے بکھر ڄلو۔ ذکر اہل بیت اگر سݨدے تاں بکھر سݨ۔ کیونکہ ایݙوں سپہ صحابہ ہے، ایݙوں اہل تشیع، ایݙوں سنی۔ تے جیلے اٹک آئی پئی ہوندی ہے، اتھاں عید ہوندی ہے۔ اتھے ربیع الاول اچ ہوندی ہے، اتھاں محرم اچ ہوندی ہے۔ اور اتھاں مارکیٹاں بند، روڈ بند، بالکل ویرانہ ہی ویرانہ۔ کݙے ویندے پئے؟ او آکھے حمزے علی دے ویندے پئے۔ او آکھے کتھے ویندا پئے؟ بھئی سراویں ویندا پئے۔ او آکھے توں کتھے ویندا پئے؟ او آکھے علی علی ویندا پئے۔ او آکھے توں کتھے ویندا پئے؟ او آکھے میں بکھر ویندا پئے۔ او آکھے خیر ہے؟ او آکھے فلاݨا مولوی اتھاں آوݨے، فلاݨا مولوی اتھاں آوݨے۔ اور اتھاں ٹائمنگ ہے، او آکھے جیڑھا 2 منٹ اتے تھی ڳئے نا، او مولوی فیل ہے۔ میں کہیا ایہو شکر ہے میں اپݨے علاقے چ پاس ہاں، ٹائم the پابند ہاں۔ تساں اڄ میکوں پاس ودے کریندے ہو، مگر شکر دے الحمدللہ 25 اچ اڄ میں آ کے 25 وڄا چھوڑی۔ تے میں اوں ویلے آیا جیلے کاکے اڄاں آندے ودے۔ تے میرے خیال ہے میں ہݨ اوں ویلے ویساں جیلے کاکے سارے چلے۔ مگر اے لال محمد سعید دی محبت ہے، کمال محبت ہے، اور قاری صاحب ہوراں دا حسن ظن ہے، ورنہ انہاں جیہاں عہدیاں کوں سر اکھاں دے قبول کر چھوڑے نے کہ بزرگاں ݙتے۔ مگر شالا کرے عہدیاں نال محبت نہ ہووے، جݙݨ ہی ہووے محمد دی غلامی نال۔ ٹھیک ہے بھائی، ہݨ اتھاں توجہ کرو چا، نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے فرمایا، زینب جی، کھاݨا بݨا ݙیویں؟ جی ہاں۔ کیوں؟ فرمایا، ڈھیر ساری دیر تھی ڳئی، تہاݙے ساتھیاں کوں ݙتے، کھاݨا کہیں نہیں نے کھادا، پاݨی کہیں نہیں نے پیتا۔ میں کہ ونڄ کے کھاݨا کھواواں۔ سید حضرت ابوبکر صدیق سئیں کوں نبی سئیں فرمایا، دسترخوان وچھا، کھاݨا لا۔ اللہ اکبر۔ ہک ڳالھ ول عرض کریندا پیاں، نبی سئیں صدیق سئیں کوں سݙے۔ ہک دفعہ ول آہدا پیاں، نبی سئیں صدیق سئیں کوں سݙے۔ اور میں تہاݙی خدمت وچ عرض کرݨا چاہناں، اساں اگر مومناں کوں ݙیکھݨا ہووے نا بھئی مومن کون ہے، تاں ول اساں اتھاں سیدنا صدیق اکبر سئیں دا ذکر کریں۔ اگر شیطان کوں بھڄاوݨا ہووے نا تے ول اتھاں اساں حضرت عمر دا ناں چا گھنیں۔ اگر سارے کٹھے تھئے ٻیٹھے ہوون تے پتہ نہ پیا لڳدا ہووے، سارے جمع تھئے ٻیٹھے ہوون تے سرائیکی اچ میں ایں طرح آکھدا ہاں، وٹ ویورا نہ پیا نکلدا ہووے، ٹھرݨ والا تے سڑݨ والا کون ہے، مومن تے منافق کون ہے، ول علی دا ناں۔ اے سارے نسخے ساکوں نبی ݙتے، اے سارے طریقے ساکوں آقا دی ذات پاک ݙتے، اے فارمولے آقا دی ذات پاک نے ساکوں عنایت کیتے۔ اور قیامت تک واسطے تہاݙی خدمت وچ عرض ہے، جیڑھے سارے جمع تھئے ٻیٹھے ہوون، تپل نہ وڄائے کرو، سارے جمع تھئے ٻیٹھے ہوون، ہائے وائے نہ کیتا کرو، سارے جمع تھئے ٻیٹھے ہوون، اتھاں دھاڑ پٹ نہ کیتا کرو۔ جیڑھے سارے جمع تھئے ٻیٹھے ہوون، ݙو پاکاں دا ذکر چا کراہے، ہک صدیق دا ذکر چا کراہے، ہک علی دا ذکر چا کراہے، ول متھا چا کراہے۔ اگر متھے تے آ ونڄے وٹ، سمجھاہے منافق ہے، جیڑھا سݨ تے تھیوے خوش، سمجھاہے محمد دا غلام۔ نعرہ تکبیر! نعرہ تحقیق! نعرہ حیدری! اور ویسے وی تہاکوں سید دی سین نال ݙاڈھا پیار ہے۔ سید دا ناں ونڄے مر ویندے وے، سید دا ناں ونڄے مٹ ویندے وے، سید دی جتی سامݨے آ ونڄے چمݨ واسطے تے اپݨے سر دا تاج بݨاوݨ واسطے تیار تھیندے وے۔ ہر سید تے نہ موئے کرو، ہر سید تے نہ مرے کرو، ہر سید دے سامݨے ٻہہ تے صدیق دا ذکر ہی کراہے، علی دا ذکر ہی کراہے۔ جیڑھا سید دے ناں دے تے ٹھرے، ول قربان تھیواہے، ول سید دے ناں دے تے مرے، ول قربان تھیواہے۔ اے سید دے سامݨے صدیق دا ذکر کیوں اہم ہے تے علی دا ذکر کیوں اہم ہے؟ نبی سئیں دا جتنا گھرانہ ہے، اے چلہ حضرت امام جعفر صادق توں ہے۔ امام جعفر صادق حضرت امام محمد باقر توں، امام محمد باقر حضرت امام سیدنا حضرت امام زین العابدین توں، حضرت امام زین العابدین امام حسین توں، امام حسین مولا علی مشکل کشا توں۔ حضرت امام جعفر صادق دی شادی حضرت امام جعفر صادق دی اماں، آپ دا تعلق حضرت ابوبکر صدیق دے خاندان نال ہے، آپ دے ابے دا تعلق علی المرتضیٰ دے خاندان نال ہے۔ جݙوں اماں ہووے، او نانکے ہوندے، جݙوں ابا ہووے، او ݙاݙکے ہوندے۔ امام جعفر صادق دا ہک ݙاݙکا خاندان ہے، ہک نانکا خاندان ہے۔ ٻال چنڳا او ہوندے جیکوں ݙاݙکے پیارے لڳن، نانکے پیارے لڳن۔ اصل سید او ہوسی جیکوں صدیق نال وی پیار ہوسی، مولا علی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، سیدنا ابوبکر صدیق، سیدنا عمر فاروق، امام حسین، امام حسین۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ جنہاں دے متھے دے تیور ٹھیک ہن، او ٹھیک ہن۔ جنہاں دے متھے تے وٹ آئے ٻیٹھے ہن، یا میݙی عینک لہاؤ چا، یا ول اپݨی زبان نال ٻولو چا۔ تہاݙے سامݨے میں تہاݙے دشمن دا ناں گھناں، تہاݙے خون کھولسی۔ کمال ہے، میݙے سامݨے اگر میݙے دشمن دا ناں آیا ونڄے، میݙے خاندان دے دشمن دا ناں آیا ونڄے، اڄ ساݙے ممبر ہن، ساݙیاں ممبراں دے اتے رافضیت تے خارجیت آ چکی ہے۔ نعت خوان تاں خارجیت تے رافضیت دی زد اچ ہن۔ ممبر دے اتے مولوی آئے ٻیٹھن، خارجیت تے رافضیت تے ناصبیت دے چکر اچ آ چکن۔ ذرا پرکھو، حسین دے علم کیندے ہتھ اچ ہے تے یزید دا علم کیندے ہتھ اچ ہے؟ یزید ہیوے لعنت دا ناں، حسین ہیوے رب دی رحمت دا ناں۔ کیا بات ہے، واہ، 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 کیا بات ہے۔ ہاں، یزید کوں پرکھو ذری۔ یزید دی پہلی کوشش ہئی، یزید آکھیا میں کعبے کوں بند کرویساں۔ اڄ کعبہ بند ہی وے۔ 1450 سال دے بعد یزید دی کارروائی پوری تھی چکی ہے۔ اے پتہ نہیں رنگ کیڑھے تھئی ہے، مگر اوندی نسل اڄ ٻولیندی ودی ہے ممبراں تے۔ اٹھو، اقبال فرمیندے، میری دنیا۔ دنیا کے غریبوں کو جگا دو، کاخ امرا کے در و دیوار ہلا دو۔ جس کھیت سے دہقاں کو میسر نہیں روزی، اس کھیت کے ہر خوشۂ گندم کو جگا دو۔ پرکھو اپݨے آپ کوں ذری، سنڄاݨو اپݨے آپ دے بندیاں کوں، اور ݙیکھو انہاں بندیاں کوں جیڑھے تہاݙے دے اندر او جراثیم اڄ نکل چکن، جیڑھے یزید دے حق اچ ٻیٹھے ٻولیندن، یزید دی وٹپ اچ ٻیٹھے ٻولیندن، یزید کوں اپݨے طریقے نال شہزادہ تسلیم کر تے آہدے پن، کوئی شرابی کائنا ہئی، کوئی زانی کائنا ہئی۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سئیں کوں آقا دی ذات پاک نے ارشاد فرمایا، آپ نے فرمایا، جیڑھا سب توں زیادہ میں مصطفیٰ کریم دی امت کوں نقصان پہنچسی، او سن 61 ہجری توں بعد وچ پہنچسی۔ نبی دی ذات پاک ہک ہک شے دی خبر حضرت ابو ہریرہ کوں ݙتی ہئی۔ حضرت سیدنا ابو ہریرہ ہر ویلے اللہ دی پاک بارگاہ دعا منگدن، اللہ سئیاں، سن 61 ہجری توں پہلے پہلے میکوں موت ݙے ݙے۔ اور کوشش کیتا کرو، امام عالی مقام دے نام نامی اسم گرامی دے جیلے جھنڈا چاوݨ دی واری آوے، سینہ تان کے آکھا کرو، واہ حسین۔ اور جیلے یزید دا ناں آوے، ہاں، او تاں چپ نہ کر ڳئے کرو، اپݨے ہونٹاں کوں سیاہ نہ کرو، اپݨی زباناں کوں جنبش ݙتا کرو، حرکت ݙتا کرو، اور سینہ تان تے آکھا کرو، کائنات دے اندر اگر دنیا دے اندر کٹی ہوئی لعنت دا ناں ہے تاں او یزید ہے۔ اپݨی اپݨی زبان وچوں آہدے ودن یزید کوں شہزادہ آکھو، تیݙے خاندان دا شہزادہ ہوسی، ساݙا شہزادہ حسین۔ حسینیت، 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 یزیدیت مردہ باد، یزیدیت، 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 حسینیت، حسینیت۔ یزید چند ݙینہہ دا راج کر ڳئے، غلط مسلط رواج کر ڳئے۔ یزید کتے دی موت مر ڳئے، حسین رب دا معراج۔ واہ بھائی واہ۔ صدیق سئیں جی فرمایا، کھاݨا مر۔ بڑا غیرت مند ہے صدیق اکبر۔ نبی سئیں دی ذات پاک سیدنا صدیق اکبر سئیں کوں فرمایا، ونڄ اماں نے تبلیغ کر۔ آپ فرمایا، ویندا پیاں، رستے وچ یہودیاں دا مدرسہ آندا۔ میں کہ پہلے انہاں کوں بندہ بݨاوݨا ہے، پہلے انہاں یہودیاں کوں تاں بندہ بݨاوݨا۔ آپ فرمایا، انہاں دے مدرسے چلا ڳیا۔ وݙے وݙے پھکڑ مولوی ٻیٹھے ہن، حیی بن اخطب ٻیٹھا ہئی، کعب بن اشرف ٻیٹھا ہئی، فینحاس ٻیٹھا ہئی۔ آپ فرمیندے، میں ونڄ کے آکھیم چا، میں کہ میرا ناں صدیق ہیوے، نبی سئیں بھیڄے۔ ویندا آکھیا پیاں، تہاکوں ݙٹھم، ایݙے آکھا کائنی نے، آپے آیاں۔ بندے دے پتر بݨو تے کلمہ پڑھو۔ صدیق بڑا ݙردے۔ آئیں جدا مولوی ݙرے شودا، جیڑھا شودا 5000 گھن تے تقریر کریندا ٻیٹھا۔ پنجی چا کے۔ مشیناں دے ریٹ نکل آئے۔ صدقے تھی ونڄاں تہاݙے تے جیڑھے نعت خواناں دے ریٹ کڈھن تساں۔ استاد کوں تنخواہ ݙیندے پورے مہینے دی 2500 روپے تے نعت خواں کوں ٻدھا لڳا چھڑیندے 7000۔ اکے مر ڳن تہاݙے۔ جیڑھا ساݙے پیو کوں غسل کھڑا ݙیندے، اوکوں 2500۔ کہیں نعت خواں کوئی ساݙے پیو کوں دھوا ݙے رہی۔ توں دھواوݨ دا رولا ہے۔ انہاں شودیاں کوں حالی تک استاد دی، خدا دی قسم ہے، پتہ ہی کائنی نماز جنازہ ہوندی یا نماز۔ حالی تک اے پتہ کائنی لفظ شفا ہوندا یا لفظ شفا ہوندا۔ حالی تک انہاں متنجراں کوں اے پتہ کائنی۔ مردے وے انہاں دے پچھے جنہاں دیاں ݙاڑھیاں پوریاں کائنی۔ کیا بات ہے۔ خدا دی قسم ہے، سچ کھڑا رہندا ہے۔ اللہ دی قسم ہے، ساݙیاں سفید ݙاڑھیاں والے، چٹیاں ݙاڑھیاں والے، پوریاں ݙاڑھیاں سنتاں رکھݨ والے، سر تے عمامے ٻدھݨ والے، تہجد گزار، اشراق، چاشت، اوابین پڑھݨ والے تلے ٻیٹھے ہن، چھلے مچھے چھیلے اتے ٻیٹھے۔ ساکوں پتہ کائنی جیڑھے کجھ انہاں دے کرتوت ہن۔ احمد رضا ٻولیندے تاں ول مردے، نہیں ٻولیندے تاں ول منہ محمد کوں ݙکھاوݨے تے مردے، ول نہیں ہے۔ پر کہتا ہوں وہی بات، سمجھتا ہوں جسے حق، نہ بلائے مسجد و نہ تہذیب کا فرزند، اپنے بھی خفا مجھ سے بیگانے بھی نہ خوش، میں زہر ہلاہل کو کہہ نہ سکا کند، حق بات کو لیکن میں چھپا کر نہیں رکھتا، دیا ہے دل خدا نے مجھ کو سنگ میرا ناں صدیق ہیوے تے پڑھو کلمہ۔ اے جیڑھا کوئی تہاݙے کول مال شال ہے، اللہ کوں ݙیو۔ فینحاس، کعب ہی نہ ٻولا، کعب کٹی ہوئی لعنت دا ناں۔ نبی کوں بھونکدا ہے۔ ایکوں جئیں واصل جہنم کیتا ہے، او حضرت عبداللہ بن عتیک۔ حضرت عبداللہ بن عتیق جیلے ایکوں رسا گھوپ تے تے ایکوں چھرا مار تے واصل جہنم کر تے واپس لتھے تے کوٹھے دی چھت توں جمپ ماریونے، لت ترے جا تے ترٹ۔ لت جو ترے جا تے ترٹی، پٹکا ولھیٹ تے لت تے ٻدھ تے نبی سئیں کول پہنچ۔ آقا دی ذات پاک جیلے جسم لہو لہان ݙٹھا سئیں، فرمایا، خیر ہے عبداللہ، کیا کیتی ودے؟ اوں آکھے، کعب بن اشرف کوں قتل کر آئے۔ نبی فرمایا، مار آئے؟ انہاں آکھے، جی۔ فرمایا، مونڈھا کیوں ودے؟ اوں آکھے، کوٹھے دی چھت توں جمپ مارے، لت ترٹ پئی ہے۔ نبی فرمایا، جوڑوں؟ سرکار دی ذات پاک نے اپݨی لعاب مبارک پٹکا لہا کے لائی جو ہے، حضرت عبداللہ بن عتیق کوں فرمایا، ٹر! حضرت عبداللہ بن صحیح فرمیندن، اللہ دی قسم ہے، قسم ہے اوں ذات دی جیندے قبضہ قدرت وچ جان ہے، میں ٹرداں لت بھڄدی ہے۔ جیڑھی اللہ بݨائی ہے، اوندے وچ طاقت کجھ ہے، پر جیندے وچ محمد دا لعاب لڳے، طاقت ودھ ہے۔ ساکوں ودے آہدن، امن دا درس ݙیو، مولوی ان پڑھ تھیندن، انہاں شودے کوں تقریر کرݨ دا ݙا نی آندا۔ اساں ان پڑھ ہیں، تہاݙے وزیراں کوں قل ہو اللہ نی آندی۔ ان پڑھ اساں ہیں، ساݙے چاچے عثمان کوں حالی تک سورۃ کوثر نی آندی۔ ان پڑھ اساں ہیں، ساݙے وݙے متعیناں کوں حالی تک، اللہ دی قسم ہے، خاتم النبی۔ ان پڑھ اساں ہیں۔ سبحان اللہ۔ میں کل ہی آکھے بھائی بکھر، ڈیرہ اسماعیل خان۔ میں انہاں کوں آکھے، میں کہ اسمبلی ہووے، تقریر دے لکھݨ دے ݙیوݨ والا استاد جلالی ہووے۔ ڈاکٹر آصف اشرف جلالی ہووے۔ آپ اتھے چلے ڳئے، چلو جوان سارے جہن پہ۔ جوان سارے ڳئے کہیں نہیں۔ ہاں، ذریعے کوں پھرولو تاں چا۔ جوان اڄ ہی موجود ہیں۔ اے نہ سمجھائے کہ اگر حسین چلے ڳئے، نہیں، جتھاں یزید سر پٹیندے، حسین آوے۔ اے مت سمجھائے کسے۔ بس ساکوں اے بالکل نہیں لکھا ہے۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اللہ دی راہ وچ ݙو تے کلمہ ہی پڑھو۔ فینحاس بھونک پیا۔ اوں آکھیا، تہاݙا اللہ اوہو ہے جیڑھا فقیر ہے۔ یا صدیق اکبر سئیں دے سامݨے ایہو کجھ بھونکݨ دی دیر آ تے صدیق اکبر دے تھپ ٹھوکݨ دی دیر۔ سرائیکی کیا آہدن، صدیق تھپ ویندی کیتی ہے۔ پتہ نہیں تساں مترو والے کیویں آہدے ہو۔ تھپ ویندی کیتی ہے۔ تھپ، تساں کیوں پریشان ہوئے؟ تھپ ویندی کیتی ہے۔ تے میرے خیال تے تھپ پیار کول نہیں مریندا کوئی۔ کاوڑ کول مریندے۔ تے کاوڑ وچ بندے دی پوری طاقت ہوندی ہے۔ اللہ دی قسم ہے، ہر کوئی آہدے وے علی دی طاقت، علی دی طاقت۔ وے سر رکھ کھیندے وے۔ پر خدا دی قسم ہے، فتح مکہ والی دی مارا، میرے پاک نبی دی ذات پاک فرمایا، کعبے دے وچ جیڑھے بت کھڑن ڈھا۔ حضرت علی سئیں عرض کیتا، یا رسول اللہ، میں ٻہنا تلے، تساں چڑھو اتے، انہاں کوں ڈھاؤ۔ آقا فرمایا، میں محمد مصطفیٰ دی نبوت دا بوجھ توں نہیں چا سڳدا۔ جیڑھا نبی دی نبوت دا بوجھ نہ چاوے، اوکوں علی آہدن۔ جیڑھا نبی کوں مونڈھیاں تے چا تے غار ثور تک ونڄے، اوکوں صدیق آہدن۔ صدیق چا تے، اتنا طاقتور جوان ہے، نبی سئیں کوں مونڈھیاں تے چا تے ڳئے۔ جیڑھا نبی سئیں کوں مونڈھیاں تے چا تے ڳئے، ایݙا طاقتور ہے، تے جیڑھا ایݙا طاقتور ہے، تھپ ٹھوکی ہوسے۔ او تھپ اڄاں تک کہیں نہیں بھلی انہاں کوں۔ میں کیویں سمجھاواں؟ او تھپ اڄاں تک کہیں نہیں بھلی۔ جݙݨ یہودیاں دے سامݨے صدیق دا ناں آندے، انہاں کوں تھپ۔ صدیق اکبر کیوں مارے؟ میں بھونکاں کیوں؟ میں پکڑے نہ چاہتے نبی سئیں۔ آقا دی پاک بارگاہ، نبی سئیں ݙٹھے۔ سارے یہودی پکڑی ودن، میرے صدیق رلے۔ آقا دی ذات پاک فرمایا، میرے خیال دے یہودیاں چٻلاں ماریاں ہوسن۔ میرے صدیق کول برداشت نہ تھئی ہوسی۔ میرے خیال دے کہیں دا کم کر ہی نہ آیا۔ نبی سئیں دی خدمت وچ پہنچن تے اجڑ تھپ کھادی ودیاں تے ماراں جھلی ودیاں۔ تے جلدی نال نبی جی کوں آہدن، اڄ ول تہاݙے صدیق ساکوں مارے وے۔ تہاݙے صدیق۔ اڄ تہاݙے صدیق ول ساکوں مارے۔ آقا دی ذات پاک فرماوے، کیکوں مارے؟ سارے کوں مارے۔ انہاں آکھے، ساݙے مولوی کوں تہاݙے صدیق مارے۔ تہاݙے صدیق ساݙے مولوی کوں مارے۔ تہاݙی توجہ ہی کائنی۔ تہاݙے صدیق ساݙے مولوی کوں مارے۔ میں صدیق اکبر دے ناں توں صدقے نہ تھی ونڄاں، صدیق اکبر دی عظمت توں صدقے نہ تھی ونڄاں، صدیق اکبر دے ناں توں مر نہ ونڄاں، صدیق اکبر توں اپݨا تن من دھن قربان نہ کرو۔ اوئے بندے تاں بندے، کافر تاں کافر، یہودی من ڳن صدیق محمد۔ فرمایا، ویندا پیاں، اللہ دا ناں گھن، بھونک پن، برداشت تھیندا تھپ وی۔ کیا آکھے پئے؟ میں کجھ کہنے تے آکھاں۔ صدیق، میں کیا آکھے نا؟ پتہ لڳا یہودی مکردے، مسلمان نہیں مکردے۔ زبان اتے زبان یہودیاں دی نہیں، مسلمان دی۔ پتہ نہیں سودا کر تے بدلا کون ہے، یہودی۔ رشتہ ݙے تے بھڄا کون ہے، یہودی۔ حج پڑھ تے اتھاں زبان بدلائی کون؟ پتے کون نہیں۔ اے تاں ساکوں مسلماناں دا طریقہ نظردے، مسلمان دی زبان ہک ہوندی ہے۔ مر ویندے، پر زبان کوں بدلدا نہیں۔ واہ بھائی واہ۔ کیا کیتے؟ میں کہیں نہ آکھیا۔ تساں کہیں نہیں آکھیا؟ میں کہیا نہ۔ نبی سئیں فرمایا، چھوڑو، فیصلہ میرے کول آ ڳیا۔ پتہ تاں میکوں ہی ہے جیڑھا کوئی تساں آکھیا۔ عدالت نبی دی ہے۔ مشاہدے تے فیصلہ کہیں نہ کرے تاں جب تک گواہ نہ ہو سکے۔ تہاݙے کول گواہ ہے؟ جج کوں اختیار ہے کہ او فیصلہ کرے، مگر قیامت تک جج مشاہدے دی بنیاد تے فیصلہ نہیں کر سڳدا۔ جݙاں نہیں کریسی، گواہاں دی بنیاد تے۔ اے صرف نبی کوں اختیار ہے۔ کیونکہ گواہی ݙیندے گواہ۔ گواہی ݙیندے گواہ، تے ول جج اعتبار کریندے۔ اوکوں پتہ ہوندے فیصلہ ایویں ہے۔ تے گواہ تاں او گھنے نا جیکوں یقین نہ ہووے۔ نبی سئیں دی اکھ اچ تاں ساریاں چیزاں ہی ہن۔ سئیں کول کیڑھی شے لکی ہوئی تے چھپی ہوئی۔ چلو، سارے گواہ ہوں کہ سارے مولوی کھڑے۔ ٹھیک۔ سرکار دی ذات پاک فرمایا، آکھے، کیونکہ ساݙے مولوی کجھ کہنی آکھیا، تہاݙے یار ساکوں مارے۔ نبی سئیں فرمایا، مارے؟ آکھے، جی۔ سرکار دی ذات پاک فرمایا، ٹھیک ہے، تساں جھوٹے تھی تے جھوٹے گواہی تے ݙتی کھڑے ہو۔ نبی سئیں فرمایا، انہاں دی گواہی فینحاس دی، کعب وی ݙیندا کھڑے، حی ݙیندا کھڑے، پلیت جتنے آئے کھڑے، سارے گواہی ݙیندے کھڑے۔ ہݨ فیصلہ تاں ایویں تھیسی، ایندے کول گواہی گھنساں نا، ایندے۔ یا نبی سئیں پچھݨ واسطے اپݨا ارادہ تبدیل کیتے، صدیق کول پچھاں۔ اکھیں دا ڈھارا ترم پیا۔ صدیق دی دھاڑ آ ڳئی۔ اکھیں دے ہنجو وہہ پئے۔ دل ݙکھ پئے۔ یا ایویں اکھ اچوں ہنج آئی ہے تے دل اچ آہدے کھڑن، اللہ اڄ اے نوبت ہی ݙیویں۔ اللہ تیرے محبوب نبوت دا اعلان کیتا، مکے دی چوٹی دی پہاڑی دے اتے سب توں پہلے کلمہ میں پڑھا۔ اڄ محمد میکوں آکھے، تیݙا ہی کوئی گواہ ہے، گواہ ہے۔ تیرے محبوب جݙݨ اعلان کیتا کہ مکہ پاک اچ ہر کہیں کوں اجازت کائنی کہ علی الاعلان تبلیغ کرے، سب توں پہلے اعلان دی تبلیغ دا حکم میکوں ملا۔ اڄ نبی میکوں آکھے، تیݙا کوئی گواہ ہے تاں گواہ ݙے چا۔ تیرے محبوب دے اتے اٹھ دیاں اوجھریاں سٹن تے تیرے محبوب صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ وچ ٻہہ تے حفاظت میں کراں۔ اڄ دنیا آکھے، محبوب دا کوئی گواہ ہے تاں گواہ ݙے چا۔ اڄ تیرے محبوب صلی اللہ علیہ وسلم دی عظمت دی واری آوے تے پلیت جھوٹے جھوٹیاں گواہیاں ݙیون۔ میں کوئی تبلیغ کرݨ ڳیا ودا ہم، کوئی گواہ بݨاوݨ تاں کائنا ڳیا ودا ہم۔ تیݙا محبوب مکہ چھوڑ تے ویندا پیا ہووے مدینہ، رستے دے اندر 10 سال دی تانگھ رکھ تے تیرے محمد کوں محمد دے چا تے غار ثور تک پچاواں۔ اڄ تیݙا محبوب آکھے، میݙا کوئی گواہ ہے تاں گواہ ݙے چا۔ تیرا محبوب غزوہ بدر اچ ونڄے، میں کیا کجھ تیرے محبوب دے اتے قربانیاں نہ ݙتیاں۔ اڄ تیݙا محبوب آکھے، تیݙا کوئی گواہ ہے تاں گواہ ݙے چا۔ غزوہ خندق دے موقع دے اتے ہر کہیں مال ݙتا، میں گھر اچ ککھ نہ چھوڑا۔ تیݙا محبوب آکھے، تیݙا کوئی گواہ ہے تاں گواہ ݙے چا۔ محمد صرف شادی دا ارادہ کیتا، میں سکی دھی محمد دے نکاح اچ ݙتی۔ اڄ نبی آہدے، تیݙا کوئی گواہ ہے تاں گواہ ݙے چا۔ آقا دی ذات پاک مدینۃ المنورہ دی سرزمین دے اتے ریہے، میں جتی پشتی مکے دا ہم۔ میکوں ݙاݙکے نانکے سب پیارے کائنا ہن، میکوں آمنہ دے لال دے قدم پیارے ہن۔ اڄ محبوب دشمن اچ کھڑ تے آکھے، تیرا کوئی گواہ ہے تاں گواہ ݙے چا۔ اڄاں دل اچ آکھے کھڑے، سرکار رخ بدلایا کائنی۔ خدا دی ذات پاک خیر اتنا کجھ اجازت ݙتی۔ فرمایا، جبریل، یا رب جلیل، فرمایا، گھن ونڄ قرآن۔ اللہ کیا کرے؟ فرمایا، لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء، سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق، ذلک بما قدمت ایدیکم وان اللہ لیس بظلام للعبید۔ اے محبوب، اے جیڑھا کوئی فینحاس آہدا کھڑے، بھونکدا کھڑے، اے جیڑھا کعب بن اشرف آہدا کھڑے، بھونکدا کھڑے، اے جیڑھا حیی بن اخطب آہدا کھڑے، بھونکدا کھڑے، اڄ تک صدیق اکبر دی گواہی کوئی نہ ݙیوے، نہ ݙیوے۔ میں خدا غیرت مند ہاں، لقد سمع اللہ، پکی ڳالھ ہے، میں سݨے۔ پکی ڳالھ ہے، میں سݨے۔ قول الذین قالوا، جیڑھا کجھ انہاں آکھے، کیا آکھے؟ ان اللہ فقیر ونحن اغنیاء، اساں غنی ہیں، اللہ فقیر ہے۔ صدیق اکبر دی گواہی کوئی نہ ݙیوے، نہ ݙیوے۔ میں خدا غیرت مند ہاں، صدیق اکبر دی گواہی میں خدا ہاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان صدیق اکبر، شان صدیق اکبر۔ کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ لقد سمع اللہ قول۔ صدیق۔ جی۔ فرمایا دسترخوان وچھاؤ۔ تیری توجہ ہے؟ دسترخوان وچھاواں، صدیق اکبر دسترخوان وچھاواں۔ سئیں سالن پا تے خود ݙتے۔ سارے کوں سالن پا تے ݙتو نے۔ لقمہ پا تے منہ وچ ݙتو نے۔ ݙوجھا لقمہ پا تے یا ایویں منہ تک گھن تے ڳن۔ گراں دے نال ٻوٹی ہے۔ سرائیکی چ ایویں آہدن ٻوٹی۔ ٻوٹی ٻول پئی۔ آہدے سئیں میکوں نہ کھاویں۔ سئیں فرمایا خیر ہے؟ آکھے میݙے زہر ہیوے۔ آقا دی ذات پاک فرمایا کھاویں؟ آکھے جی ہا۔ سرکار دی ذات پاک فرمایا، کیا زہر کھاوݨ والا مر ویندے؟ واقعی جیڑھی مکے پاک دی سرزمین دے اتے بالکل زہر اثر کرݨ والی ہے، ایں توں وݙی ٻئی کوئی کائنی، اوہا ایندے وچ رلی ہوئی وے، تہاکوں ݙیسن تے تہاݙے جسم دے وچوں روح آفرین سپرد تھی ویسی۔ آقا دی ذات پاک فرمایا، ایہو کجھ ݙسݨا چاہنا۔ انہاں دے موت ݙتی ہوئی میکوں نیوے ملدی۔ ہائے، ہائے، ہائے۔ میݙے تے موت واقعی ایویں کائنا تھیسی جیویں اے ݙیسن۔ میݙے تے موت ایویں آسی جیویں میں آکھساں۔ جنہاں جنہاں لقمے کھادے مرتبہ شہادت تے فائز تھئے۔ آقا دی ذات پاک 63 سال زندگی مکمل کیتی۔ خدا تعالیٰ دے محبوب اللہ دی پاک بارگاہ دے اندر اپݨی مرضی نال تشریف گھن تے ڳئے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ٻوٹی دا ٹکڑا کیوں ٻولا؟ عرض کرݨا چاہنا، ڳالھ مک ڳئی۔ نبی سئیں دی خدمت وچ جیلے ٻوٹی دا ٹکڑا آیا، ٻوٹی دا ٹکڑا ٻول پیا۔ راوی روایت وچ بیان کریندے، جیڑھا ٻوٹی دا ٹکڑا ہئی، ٻکری دا ہئی، ٻکری کوں ترے دفعہ موت آ ڳئی ہئی۔ کتنی دفعہ؟ ہک دفعہ ول، ہک دفعہ ول، تریجھی دفعہ ول آکھو چا۔ ترے دفعہ موت آ چکی ہے، ذبح تھئی ہئی، موت آئی، جسم دا ٹکڑا تھئے، موت آئی، جیلے بھا تے پکی ہے والی، موت آئی۔ جیڑھی ترے دفعہ مر ڳئی ہے، محمد دے ہتھ وچ ٻول پئی۔ ہک دفعہ ول آکھݨا چاہنا، ڳالھ مکاوݨا چاہنا، تے تہاݙی توجہ دا امتحان گھنݨا چاہنا کہ تساں ذکر حسین کتنا سݨنا چاہندے وے۔ جیڑھی ٻکری ترے دفعہ مرے، اوندا ہک ٹکڑا نبی دے ہتھ وچ آوے، او ٹکڑا ٻول پووے۔ میں تہاݙے کول پچھداں، دھڑ ہووے کربلا وچ، سر ہووے ملک شام وچ، اڄاں ہی نہ ٻولے۔ کیا بات ہے، واہ واہ واہ، یا رسول اللہ۔ اڄ دنیا حیران ہے، حسین ٻولیندا کیویں ودا ہئی۔ میں کہ ہک لمحے واسطے گوشت دا ٹکڑا نبی دے ہتھ وچ آئے، ہک لمحے واسطے، ہک حوالہ دا، ہک لمحے واسطے نبی دے ہتھ وچ گوشت دا ٹکڑا آئے، ٻکری ذبح تھئی، اوندے جسم دے ٹکڑے تھئے، بھا تے پکی، او ہک لمحے واسطے یا ایویں پلیٹ وچوں نبی دے منہ تک نہیں پہنچی۔ او گوشت دے ٹکڑے چ اللہ زندگی ݙے ݙتی ہے۔ جیڑھا ہک لمحے واسطے نبی دے ہتھاں دی نسبت کرے، اونکوں تاں خدا زندگی تے حیاتی چا ݙیوے۔ تے جیڑھا پلا ہی محمد دی جھولی اچ ہووے، جیڑھا ریہا ہی محمد دی جھولی اچ ہووے، جیکوں لب ہی لڳے مصطفیٰ دے ہووے، جیڑھا کھیݙا ہی محمد دی تاڑی اچ ہووے، جیڑھا چڑھا ہی محمد دے موڈھے تے ہووے، جیڑھا ستا ہی محمد دے سینے تے ہووے۔ امام عالی مقام ریگ کربلا دے اتے ٹبے دے اتے قربانی ݙے کے ثابت کر کے ݙسا ݙتا، اے دنیا والو، ہر کوئی جیسی، جیویں جیوݨ حسین ادا کیتے، جہان وچ ایویں کوئی کر۔ سیدنا حضرت امام حسن، آپ اڄاں اماں دا کھیر پیندے ودے ہن کہ حضرت امام حسین تشریف گھن آئے۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ ٻال کتنی وار کھیر پیندے اماں دا؟ ٹھیک ہے۔ کتنی سال؟ جیڑھے پیتی ٻیٹھے وے، او پچھا ہے۔ جیڑھے پلائی ٻیٹھے وے، او ٻولو۔ ابے ٻولے۔ ٻالاں کوں حالی پتہ کائنی۔ اچھا، 2 سال۔ ول ودھ توں ودھ 2.25 سال۔ ول ودھ توں ودھ 2.5 سال۔ رضاعت دا جیڑھا حکم ہے، او 2.5 سال تک ہے، 2.75 کائنی، 3 کائنی۔ ٹھیک ہے نا؟ 2.5 سال، 2.25 سال تے 2 سال۔ ٹھیک ہے، اڄاں دودھ پیندے ودے ہن حسن سئیں، امام حسین سئیں آ ڳئے۔ امام حسین سئیں جیڑھے اماں دے پیٹ وچوں ٻاہر آیا، 9 مہینے دے کائنا، 6 مہینے دے۔ سارے چاچے ڈاکٹر آہدن، جیڑھا ٻال 6 مہینے دے ڄم پوے، اے ول مر ویندے۔ اگر ایکوں پالݨا چاہندے وے، تاں ول ایکوں تساں مشین اچ رکھو۔ ایکوں اوہا خاص ٹمپریچر ݙیو، درجہ حرارت ݙیو۔ اگر ایندا جسم ہوسی بالکل نحیف تے بالکل ضعیف تے بالکل خفیف، تے اگر ایکوں دھپ لڳ ڳئی، اے سڑ ویسی۔ اے کچا ہے، ادھورا ہے، نامکمل ہے۔ امام عالی مقام فرمایا، میں جی تے ݙکھیساں۔ اے بندے آہدن کچا ہے، میں پک تے ݙکھیساں۔ امام عالی مقام نے ثابت کر تے ݙسا ݙتا، جیڑھا جسم ایویں ہووے، اوکوں دھپ اچ نہ رکھائے، سڑ ویسی۔ میں دھپ کوں ݙسیساں ہی سہی۔ اے 30 صفتاں ہن، اٹھ صفتاں ہن امام عالی مقام دیاں ہیں شے دے اتے۔ ایندے اتے ٻولا کھڑا وقت لڳ ویسی، مگر اتھائیں جناب دی خدمت اچ عرض کرݨا چاہنا، جیڑھا ٻال چھوٹا ہوندے، 6 مہینے دی عمر، 6 مہینے دی عمر، 6 مہینے دی عمر ڄم پوے، سارے ڈاکٹر آہدن، اے کچا ہے، کچا ہے، کچا ہے، کچا ہے، نامکمل ہے۔ امام عالی مقام فرمایا، ایمان تھی ڳئے مکمل تے دین تھی ڳئے مکمل۔ اڳوں یزید کتے ٻہہ تے کیتی ہئی حرکت، جیلے حرکت کیتی اس ول دین دے اندر قینچیاں مار تے کٹیندا ودا ہئی تے نقصان ودا ݙیندا ہئی۔ آؤ ول میں دنیا کوں ثابت کر تے حضرت خواجہ خواجگان چشت اہل بہشت حضرت معین الدین چشتی اجمیری دی زبان وچوں ایں طریقے نال آکھاں چا، شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، بے پناہ است حسین، سر داد نداد در دست یزید، حقا کہ بنا لا الہ است حسین۔ سارے آہدن ٻال کچا ہے، سارے آہدن ٻال ادھورا ہے۔ اے ادھورا دین ہوں ویلے ڳئے جیلے یزید تخت اتے ٻیٹھا ہئی۔ اے جݙݨ دا حسین آئے دا قیامت تک واسطے دین مکمل ہے۔ انہاں ساریاں آکھے چا، انہاں آکھے، اوئے، دھپ وچ ٻال کوں نہ کڈھائے۔ او آکھے، کیوں؟ او آکھے، جسم سڑ ویسی۔ جیندا جسم جھلس ونڄے، سڑ ونڄے، او ٻال مر ویندا ہوندے۔ امام عالی مقام فرمایا، دنیا اچ گرمی ہوسی، جیڑھی کربلا دے ٹبے تے گرمی ہے، کتھائیں کائنی وے۔ جے اگر اتنی تپدی دھپ اچ کھڑ تے نماز پڑھ تے نہ ݙکھاواں نا، تے کوئی حسین نہ آکھائے۔ امام عالی مقام آہدن، دنیا کچی ہے، اے دنیا کچی اچ ٻال ڄمدا ہوندے تے 6 مہینے دا ہوندے۔ کچے تاں کائنی وے۔ آپ نے فرمایا، جیڑھا دین تہاکوں ݙتے، ہݨ قیامت تک واسطے ایہو جیہا ݙتے جیڑھا پکا ہے۔ اتنا پکا۔ پر دین کیندے کول ہے؟ اڄ دی جماعت اہل سنت۔ جیڑھے پاکاں دے ذکر دی واری آوے نا، خوش تھئے کرو۔ اور رب دی پاک دا جیڑھا ساکوں دین مبارک ݙتے، او دین ݙتے، جیڑھا دین آیا ہی امام علی۔ سبحان اللہ۔